በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም አምላክ ምሳኹም ይሁን። ክቡራት ኣሕዋትና ሓትን ደቂ ተዋህዶ ከመይ ውዒልኩም? ኣነ ሰላምዬ እግዚአብሔር ይመስገን። እሺ ኣብዚ ሓለፈ ዮሐንስ ወንጌል ንባብ ካብ ምዕራፍ 1 ጀሚርና ምዕራፍ 16 በፂሕና ነርና። ሎማዓንቲ ድማ ሕፅር ዝበላ ክልተ ምዕራፍ ኮይነን 17 18 ሒዘልኩም መፅእ ዘለኹ። ነዚ ቻናል ሓደሽቲ ዝኾንኩም ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ። ተኸታተልቲ ዝኾንኩም ድማ ከምቲ ልሙድ ነዚ ቪድዮ ብላይክ ጀምርዎ፣ ሸር ድማ ይትረስዑ እናበልኩ ናብኡ ከብለኩም ሰናይ ፃኒሐት። ኢየሱስ ምእንቲ ደቀ መዛሙርቱ ከምዚ ጸለየ ኢሉ ዝጅምር ዮሐንስ ወንጌል ምዕራፍ 17። ኢየሱስ እዚ ምስ ተዛረበ ኣዒንቱ ናብ ሰማይ ቆልሕ ኣቢሉ ከምዚ በለ፣ ኦ ኣቦ እንሆ እታ ሰዓት በፂሓ እያ። ወድኻ ምእንቲ ከኽብረካስ ንወድኻ ኣኽብሮ። ነዞም ዝሃብካዮ ኩላቶም ናይ ዘለኣለም ህይወት ምእንቲ ክህቦም ንውኡ ኣብ ልዕሊ ኩሉ ወዲ ሰብ ስልጣን ሂብካዮ ኢኻ እሞ ናይ ዘለኣለም ህይወት ከዓ በይንኻ ናይ ብሓቂ ኣምላኽ ንዝኾንካን ንዝለኣኽካዮ ኢየሱስ ክርስቶስን ምፍላጥ እዩ። ኣነ ነቲ ክገብሮ ዝሃብካኒ ግብሪ ፈጺመ ኣብ ምድሪ ኣኽቢረካ እየ ኦ ኣቦ። ሕዚ ድማ በቲ ዓለም እንተይተፈጥረ ኣባኻ ብዝነበረኒ ክብሪ ኣኽብረኒ። ነቶም ካብ ዓለም ዝሃብካኒ ሰባት ስምካ ገለጽ ኩሎም ናትካ ነበሩ፣ ንኣይ ድማ ሃብካኒ፣ ቃልካ እውን ሓለዉ። እቲ ኩሉ ዝሃብካኒ ካባኻ ምዃኑ ሕዚ ፈለጡ። እቲ ዝሃብካኒ ቃል ዝሃብክዎም ንሳቶም እውን ተቐበልዎ። ኣነ ካባኻ ከም ዝመጻኹ ድማ ብሓቂ ፈሊጠ ንስኻ ከም ዝለኣኽካኒ እውን ኣመኑ። ኣነ ምእንታኣቶም እልምን ኣለኹ ናትካ እዮም እሞ ምእንቲ እዞም ዝሃብካኒ እምበር ምእንቲ ዓለምስ ኣይልምንን እየ። ኩሉ ናተይ ናትካ እዩ፣ እቲ ናትካ እውን ናተይ እዩ። ኣነ እውን ብኣቶም እኸብር ኣለኹ። ደጊም ኣነ ኣብ ዓለም ኣይነብርን እየ፣ ንሳቶም ግና ኣብ ዓለም ኣለዉ። ኣነ እውን ናባኻ እመጽእ ኣለኹ። ኦ ቅዱስ ኣቦ ነቶም ዝሃብካኒ ከማና ሓደ ምእንቲ ክኾኑ ብስምካ ሓልዎም። ኣነ ምሳቶም ኣብ ዓለም እንተለኹ ነቶም ዝሃብካኒ በቲ ስምካ ሓለኽዎምን ተኸናኸንክዎምን። እቲ ቃል መጽሓፍ ምእንቲ ክፍጸም እንትርፊ እቲ ወዲ ጥፍኣት ካብኣቶም ሓደ እኳ ዝጠፍአ የለን። ሕዚ ግና ናባኻ እመጽእ ኣለኹ። ሓጐሰይ ኣብኣቶም ምሉእ ምእንቲ ክኸውን ድማ እዙይ ኣብ ዓለም እዛረብ ኣለኹ። ኣነ ቃልካ ሃብክዎም ከምቲ ኣነ ካብ ዓለም ዘይኮንኩ ንሳቶም እውን ካብ ዓለም ኣይኮኑን እሞ ዓለም ጸልኦም። ካብ ክፉእ ክትሕልዎም እምበር ካብ ዓለም ክትወስዶም ኣይኮንኩን ዝልምነካ ዘለኹ። ከምቲ ኣነ ካብ ዓለም ዘይኮንኩ ንሳቶም እውን ካብ ዓለም ኣይኮኑን እሞ በቲ ሓቅኻ ቀድሶም። ቃልካ ሓቂ እዩ። ከምቲ ንኣይ ናብ ዓለም ዝለኣኽካኒ ከምኡ ኣነ እውን ናብ ዓለም ለኣኽክዎም። ንሳቶም ብሓቂ ከምቲ ክቅደሱስ ኣነ ምእንታኣቶም ንርእሰ ይቅድስ ኣለኹ። ምእንቲ እቶም ብቓሎም ብኣይ ዝኣምኑ እውን እምበር ምእንቲ እዚኣቶም ጥራሕ ኣይኮንኩን ዝልምን ዘለኹ። ኦ ኣቦ ንስኻ ከም ዝለኣኽካኒ ዓለም ምእንቲ ከኣምንስ ኩላቶም እውን ሓደ ምእንቲ ክኾኑ ንስኻ ኣባይ ከም ዘለኻ ኣነ እውን ኣባኻ ከም ዘለኹ ከምኡ ድማ ንሳቶም ኣባና ምእንቲ ክኾኑ እልምን ኣለኹ። ንሕና ሓደ ከም ዝኾንና ንሳቶም እውን ከማና ሓደ ምእንቲ ክኾኑ እቲ ዝሃብካኒ ክብሪ ሃብክዎም። እዚ ድማ ከምቲ ኣነ ኣብኣቶም ንስኻ እውን ኣባይ ዝኾንካ ንሳቶም እውን ብሓድነት ፍጹማን ምእንቲ ክኾኑ እዩ። ከምኡ ድማ ንኣይ ከም ዝለኣኽካኒ በቲ ዘፍቀርካኒ ፍቕሪ እውን ንኣቶም ከም ዘፍቀርካዮም ዓለም ምእንቲ ክፈልጥ እዩ። ኦ ኣቦ ቅድሚ ምፍጣር ዓለም ንኣይ ምፍቃርካ ዝሃብካኒ ክብሪ ምእንቲ ክርእዩ እዞም ዝሃብካኒ ኣብቲ ኣነ ዘለኽዎ ንሳቶም እውን ኣብኡ ክህሉ እደሊ ኣለኹ። ኦ ጻድቕ ኣቦ ዓለም ኣይፈለጠካን ኣነ ግና ፈሊጠካ ኣለኹ። እዚኣቶም እውን ንስኻ ከም ዝለኣኽካኒ ፈሊጦም ኣለዉ። እታ ንኣይ ዘፍቀርካኒ ፍቕሪ ኣብኣቶም ምእንቲ ክትህሉ ኣነ እውን ኣብኣቶም ምእንቲ ክነብር ስምካ ኣፍሊጠዮም ኣለኹ ከፍልጦም እውን እየ ይብል። ተወሳኺ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 18 እንትንርኢ ከለና ድማ ይሁዳ ንኢየሱስ ከም ዘተሓዘው ኢሉ ዝጅምር። ኢየሱስ እዚ ምስ በለ ምስ ደቀ መዛሙርቱ ናብ ማዕዶ ሩባ ቄድሮን ሰጊሩ ናብታ ኣታኽልቲ ዘለዋ ቦታ ኸደ። ምስ ደቀ መዛሙርቱ እውን ናብኣ ኣተወ። ኢየሱስን ደቀ መዛሙርቱን ኣብኣ ብዙሕ ግዜ ይእከቡ ስለ ዝነበሩ እቲ ኣሕሊፉ ዝሃቦ ይሁዳ ከዓ ነታ ቦታ ይፈልጣ ነበረ። ስለዚ ይሁዳ ነቶም ሓደ ከፋል ወታደራትን ሓሻኽር ሊቃነ ካህናትን ፈሪሳውያንን መሪፁ መጸ። ንሳቶም ፋኑሳትን ዝነድድ ሽግን ኣጽዋርን ሒዞም ነበሩ። ሽዑ ኢየሱስ ነቲ ኩሉ ዝመጽኦ ዘሎ ነገራት ፈሊጡ ናብኣቶም ወፀ እሞ
نمن تدلي اللهم بلوم نساتهم كعام نناي نازريت إيسوس إلهم ملسلو إيسوس دما أنا إيه بلوم اهتزت حزو يهودا دما مساتهم دويلو نبري شعو أنا إيه مسولهم إن دحر حرو نام مدري ودقو مليسو نمن تدلي اللهم إلو طيقهم نساتهم كعام نناي نازريت إيسوس بلوو إيسوس دما أنا إيه دلوكم اللهم انبارنا أي كابد لهم نزياتهم يخيدو حدقوهم إلو ملسلهم إذا كعا كاوزوم ذهب كاني حادقوا آيات فأخون زبلو قادمنتي كفتساميو شعو سمون بيتروس سيفي سلز نبروم سيفو مزيزو نتحشكر لك أنا كاينات وقعو يمانيت أزنو قرصو سمت حشكر كعا مال كوس نبري إيسوس دما نبيتروس سيفخا نافس قباؤو ملس نتأبوي ذهب النتصوع عيساتيون ديه بلو إيسوس أو كرمي هنا شعو اتم كفال وتادراتن اتي حلقة شحن اتم حشاكر ايهودن نيسوس حيزم أسر وهانا نتي بتعامت اتي آليك كاينات زنبرك ايافا حامو سلز نبريم اقدمو مناو سدوك ايافا كعا اتخند هزبي حدا سب انتو موتي حيشيلون ايهود مخير وم زنبريو كحدة بيتروس سمون بيتروس حدا خالي دك مزمورون نيسوس صعبو ات خالي دك مزمور بتليك كاينات فلوت سلازنبره مس يوسسنا مرباليك كاينات اتوي بيتروس غنا بوصاي او اف دغ دويلو نبره اتابليك كاينات فلوت نبره خالي دك مزمور كعا وصمو نتحلاويت بري نغيرو نبيتروس اتو شعو اتا بري اتحلو غرد نبيتروس نسخا كاب دك مزمورت از سبزيدو ايكون كان بلتو نسوخ غنا ايكون كون بلي قرس لزنبره اتم حشاكرن اغلغلتن حوا انديدم دويلم يسحن نبرو بيتروس ون مساتم دويل يسحن نبره لك كاينات يسوس كم زمرمرو شعوت لك كاينات يسوس بزعا دك مزامرتن تمهرتن طيقو يسوس دما كم زيلو ملسه انا نعلم بجهاد يزتزاركو كل شعون افت ايهود زكبلو ابيت صلوت ايهودن بيت مقدسن امهر نمركو بحبو زي تزاركو حدا كوا يبلي نمنتاي كان اي تطيقني نتوم زرباي زي سمع زنبرو طيقوم انه نساتهم نتي انس تزاركو يفلطو ايوم ازي مسبله كافتم او دويلم زنبرو حشكر لك انا كاينات حدا لك كايناتس كم زيلكا كتملسلو ايلو ن يسوس غصو صفعو يسوس دما كفو انت تزاربه كفو مخانو كفو انت تزاريبه كفو مخانو مسكر صبق انت تزاريبه غنا نمنتاي توقعني بلو حنا كعانا لك انا كاينات قيافا بوسور سددو بيتروس نخال اي نسال ساين غزي كمز خحده سمعون بيتروس كعا عويلو حوي كسحن انتلو كالوت سبات نسخا كافتم دق مزامرت يسوس ديكون كاني كابلو نسو غنا ايكون كنيلو كحده حدا كافتم حشاكر لك كاينات نايت بيتروس اذنو زقورصو زمد زخونه افتنيا تخلتي بوتادو بعلي مسو عير اخو خان بلو شعب بيتروس مليسو كحدا شعون شعو دما دور هناك يسوس او قدمي بيلاطوس شعون يسوس كاب قيافانا مغابا وسدغو نغو دما نبرين ايهود من تبغيع فاسيكا خبلعو كي رخصو الى مغابا اياتون سلازي بيلاطوس ناباتهم نابدغ وصيو نز سبزي نمنتايكم اتخسو زلهم بلم نساتهم دما ازي غبار خفو انت زي يخونس ناواخا حليفنا اي مهبنا ينيرنا يلم ملسدم شعب بيلاطوس نسخاتكم وسيركم كم تحقكم غيركم فردو بلم ايهود كعانا انا حدكوا خنقتل اي تفقدلنا بلو ازي كعا ات يسوس بينا يموتكم موت كم زلو كملكت إلو زبلو قال منتك فصميو بيلاطوس مليسونا مغابيا اتوي نو يسوس صويع كا نسخانا ايهود نغوس ديكا بلو يسوس دما از تزارو زلخا كبعلخا ديكا وي بزعباي كالوت نغيرمها ايوم إلو ملسلو بيلاطوس كا انا ايهوداوي دي وغنات كان ليقانا كايناتن ايوم ناواي احليفهم زهاوخا انتاي غيركا ايخاي لطيقو يسوس دما منغستي كابز عالم ازيا ايكونتن منغستي كابز عالم ازيا انت تخونس ناب ايهود كي وهب وتادراتي متواغولي نيرم حزغنا منغستي كابز عالم ازيا ايكونتن إلو ملسه بيلاطوس دما امباركس نسخا نغوسي كابلو يسوس دما انا نغوس مخاني نسخا فاتبل الله انا نحقي كمسكر يز تولدكم
ምእንቲ እዚ እውን እየ ናብ ዓለም ዝመጻኹ ካብ ሓቂ ዝኾነ ኩሉ ከዓ ቃለይ ይሰምዕ እዩ ኢሉ መለሰሉ። ጲላጦስ ድማ ሓቅኸ እንታይ እዩ በሎ። እዚ ኢሉ መሊሱ ናብ ኣይሁድ ወፂኡ ኣነስ ሓንቲ በደል እኳ ኣይረኸብኩሉን እንተኾነ ንስኻትኩም በብፋሲካ ሓደ ሱር ክፈትሐልኩም ልማድ ኣለኩም። ስለዚ ነዚ ንጉስ ኣይሁድ ክፈትሐልኩም ዶ ትደልዩ ኢኹም በሎም። ሽዑ ንሳቶም መሊሶም ነዚ ሰብ እዚ ዘይኮነስ ንባርባን ፍትሐልና እናበሉ ዓዊሎም ድምፂ ኣስምዑ። ባርባን ግና ሽፍታ ዝነበረ እዩ ይብለና። ስለ ቃሉ በዓል ዝኾነ ልኡለ ባህሪ እግዚአብሔር ኣምላኽና ክብርን ምስጋናን ይብጻሕዮ። ዮሐንስ ወንጌል ምዕራፍ 19 ይቀጽል። ወስብሐት ለእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን።